ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 9-ئاينىڭ 22-كۈنى، ۋەتەندىشىم. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەدىن ئاۋۋال ۋەزىيەت توغرىسىدا بىر جۈملە. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن 21-كۈنى نيۇ يوركتا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا سۆزلىگەندە، نۇتۇق سۆزلىگەندە، بىز يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى بىلەن شۇغۇللانمايمىز، دېدى. شۇنىڭغا قارىتا بۈگۈن 22-كۈنى تەيۋەننىڭ ھەل قىلغۇچ پەيتلەر، يەنىكى ھالقىلىق پەيتلەر تور فىلىم ئىشلەش تور بېتى، كەچۈرۈڭلار. فىلىم ئىشلەش تور بېتى باشلىنىشتىلا شۇنداق دېدىكى، پىرېزىدېنت جو بايدېن بىز سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى بىلەن شۇغۇللانمايمىز دېدى. لېكىن ئامېرىكا ئاللىقاچان قول سالدى. بۇ يەردە قول سالدى دېگىنى ياكى تەيۋەن بوغۇزىغا، يەنى جەنۇبىي دېڭىزغا، ياكى ھىندى تىنچ ئوكيان رايونىدا جۇڭگودەك مۇستەبىت دۆلەتلەرنىڭ زومىگەرلىكىگە قارشى ھېسابتا ئاللىقاچان قول سالدى. دېمەكچى بولغىنى بۇ نېمە، سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى بىلەن شۇغۇللانمايمىز دېگىنى، بۇ بىر تاكتىكىلىق سىياسەت بولۇشى مۇمكىن دېگەن مەنىگە ئېلىپ كەلدى. شۇنداق دېمىدىيۇ، شۇ مەنىگە ئېلىپ كەلدى، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەتنىڭ يېڭى ئۇچۇرى بىر جۈملە. ئامېرىكا قوشما شتاتلىرى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى بىلەن شۇغۇللانمايمىز دېدى، لېكىن ئاللىقاچان قول سالدى. بۇ تەيۋەن خۇڭسىن شىركىتىنىڭ باشقۇرۇشىدىكى ھالقىلىق پەيتلەر تور بېتىدە شۇنداق ئېيتىلدى، ۋەتەنداش. ئەمدى ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ يېڭىلا يەنە ئېلىشتى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ كەلگۈسىدىن بېشارەت بېرىشتى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 21-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ياۋىنىڭ تەھلىل ماقالىسى. 9-ئاينىڭ 21-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا بەزى دۆلەت باشلىقلىرى ئارقا-ئارقىدىن پىكىر بايان قىلدى. پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ پىكىر بايان قىلغاندا ئۆزئارا بىر-بىرسىگە بىۋاسىتە قاراتمىغان بولسىمۇ، لېكىن نۇتۇقنىڭ مەزمۇنىدىكى ئۆزئارا ئېلىشىشنى ئوڭايلا كۆرۈۋالغىلى بولىدۇ. ئامېرىكا جۇڭگو قارىمۇ قارشىلىشىش ئاللىقاچان باشلاندى. بىر يىلدا بىر قېتىم ئېچىلىدىغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يىغىنىدا بۇ ئەھۋال مۇقەررەر گەۋدىلەندى. بىر يىل بۇرۇنقى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يىغىنىدا سابىق پىرېزىدېنت ترامپ جۇڭگو كومپارتىيەسى كۈچ كۆرسەتكەن شى جىنپىڭ ئاجىز ئورۇندا تۇرغان ئىدى. بۇ يىل شى جىنپىڭ ئۆزىنى تېخىمۇ كۈچلۈك ئىپادىلىگەندەك بولدى. لېكىن پىرېزىدېنت جو بايدېن بىر قەدەر نورمال ئورۇندا تۇرۇپ گەپ قىلدى. ئامېرىكىنىڭ دۇنياغا رەھبەرلىك قىلىشى داۋاملىق جۇڭگو كومپارتىيەسىنىڭ خىرىس قىلىشىغا ئۇچرىدى. پىرېزىدېنت جو بايدېن بۇ قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا نۇتۇق سۆزلەشكە تولىمۇ ئېتىبار بېرىپ، ئۆزى نيۇ يورك شەھىرىگە يېتىپ كېلىپ، ئامېرىكىنىڭ دۇنياغا رەھبەرلىك قىلىش ئورنىنى گەۋدىلەندۈرمەكچى بولدى. پىرېزىدېنت جو بايدېن يەنە نۇتۇق سۆزلىگەندە، دۇنيانىڭ كەلگۈسى 10 يىللىق مەنزىرىسىگە نەزەر تاشلىدى. قاش بىلەن كىرپىك ئوتتۇرىسىدىكى خىرىسلار ۋە كىرىزىسكە دۇچ كېلىۋاتىمىز. لېكىن ئىنتايىن زور پۇرسەتمۇ بار، دەپ كۆرسەتتى پىرېزىدېنت جو بايدېن. پىرېزىدېنت جو بايدېن نۇتقىدا مۇنداق كۆرسەتتى: بىز ھازىر تارىخنىڭ بۇرۇلۇش نۇقتىسىدا تۇرۇۋاتىمىز. مېنىڭ ھۆكۈمىتىم دۇنيانى تىنچلىققا ۋە تېخىمۇ گۈللەنگەن بىر مەنزىرىگە باشلايدۇ. پىرېزىدېنت جو بايدېن داۋاملىق دۇنياغا رەھبەرلىك قىلىدىغانلىقىنى ئېنىق كۆرسىتىپ، ئورتاق خىرىسلارغا ئورتاق تاقابىل تۇرۇشنى تەسۋىرلىدى. جۈملىدىن يۇقۇملۇق ۋىرۇسنى ئاخىرلاشتۇرۇش، كىلىمات كىرىزىسى، دۇنياۋى ھوقۇق ئۆزگىرىشىنى باشقۇرۇش، سودا تىجارەت، ئىنتېرنېت ۋە يېڭى گۈللەنگەن تېخنىكا مەسىلىسىدە دۇنياۋى پىرىنسىپ يارىتىش ھەمدە تېررورىزملىق تەھدىتلەرگە قارشى تۇرۇشلارنى تەسۋىرلەپ ئۆتتى. پىرېزىدېنت جو بايدېن دۇنياغا رەھبەرلىك قىلغۇچى سۈپەتتە كەلگۈسى دۇنيا مەنزىرىسىنى پىلانلاپ چىقتى. پىرېزىدېنت جو بايدېننىڭ نۇتقىنى پۈتۈن دۇنيا دۆلەت باشلىقلىرى ئاڭلىدى. ئوخشاشلا جۇڭگو كومپارتىيە رەھبەرلىرىگە شۇنداق كۆرسەتتىكى، ئامېرىكا يەنىلا دۇنياغا رەھبەرلىك قىلىۋاتىدۇ. جۇڭگو كومپارتىيەسىنىڭ خىرىسلىرى ھەرگىز غەلىبە قىلالمايدۇ، دېمەكچى بولدى. لېكىن بۇ سۆزلەر شى جىنپىڭنىڭ دۇنياغا داۋاملىق زومىگەر بولۇش پوزىتسىيىسىنى توسۇپ قالالمىدى. دېمەك، شى جىنپىڭمۇ قايتارما ھۇجۇمغا ئۆتۈپ، نۇتۇق سۆزلىگەندە ئىسمىنى ئاتىماي تۇرۇپ، ئامېرىكىغا دارىتمىلاپ ھۇجۇم قىلدى دېگەن گەپ. شى جىنپىڭ نۇتۇق سۆزلىگەندە پىرېزىدېنت جو بايدېندەك ئەتراپلىق سۆزلىمىدى. سۆزىدە ئەمەلىي مەزمۇن كەم ئىدى. لېكىن كۆپ تەرەپلىكنى داۋاملىق تەكىتلىدى. يەنە مۇنداق دېدى: دۇنيادا بىرلا سىستېما بار. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يادرولۇقىدىكى سىستېما. دۇنيادا پەقەتلا بىر تەرتىپ بار. دۇنيادا پەقەتلا بىر پىرىنسىپ بار. ھەممىسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى ئاساس قىلىدۇ، دېدى. دېمەك، بۇ يەردە ئامېرىكا سەن دۇنياغا خوجايىن بولمايسەن، رەھبەرلىك قىلمايسەن. يۇقىرىقىلار بار، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بار، بىر پىرىنسىپ بار، بىر تەرتىپ بار، دەپ ئامېرىكىنىڭ دۇنياغا رەھبەرلىك قىلىش ھوقۇقىنى ئىنكار قىلىۋاتىدۇ دېگەن گەپ. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.